beat, yeah. اکبر شاہ اکبر شاہ اکبر شاہ اکبر شاہ اکبر شاہ اکبر شاہ اکبر مصطفی او ڈونٹ وری مصطفی اوس زمنگ دا گروپ مڑے دئی الگ مڑے دئی او بو روڑے مڑے سوپا تی دا پرکان کو دا اوتم اور پتا ہا فاریت تی سلی پر سروس کو کہ نہیں دو کا کئی کو خدا غلورم کا کا ہم پری لگا ये दादी जी उसका पक्ष ले रहा है बाबा घर में रोते हैं तो तुमने मुफरा